سلام كورات حوادي خمير لهم كمير لهم كم زانا صبوا له صبوا له بعدهم تصفيه كم دحين متأمنا ما يتوب channel نما عندي أو سومن زي نتزر زقاني قطعمية صراحة كلهم فيديو صراحة بيس لنا هنا مسلم زغان كن حواتي كعاوز أحكي إن بعد عيدنا لكم عيد مستمخانة مالتيو نما أنا سعود عرب منقست زوج أو مجلس نيرو سبعة إثيوبيان تصيفهم من زل مالتيو እና ኣብኡ ኣይኽእል ደሊ በተለይ ነጋሽ ንኾንካ ንኾን ኣጋሽ ንኾን ወላ ነባራት ንኾን ናይ ፈልጦ ነገራት ብዙሕ ስለ ዘሎ ሓደ ክልተ ሓሳባት ክቐምጥ ስለ ዘሎ ኸ ብናተይ ሓሳብ ኣብዚ ዓዲ እዚ ክንጥንቀቐሉ ዘለና ብጣዕሚ ሕጎም ክሩር ብጣዕሚ ስነ ስርዓት ዘለዎ ሕጎም በርግፅ ሕጎም ተፈታዊ እዩ ማለተይ ሰላማዊ ሰባት ኮይኖም ንኽነብሩ ሓጊዝዎም ይፀጥ ንበለ እዩ ዝዓዲ ኣብዚ ነለኽን ትፈልጡ ኣለኽና زرجرتنا حقون ولا سبد سيف يقور مبر كام زي هم زمنا زعد زيهم كرور كام كنا أو درجة زي ميم تسدتنا يبقى أنا زيرو تأي خلك إندليا بتلاقي جايش تمسع حواتي مالتي بتلاقي دعبيتنا دارك الصرحة نده أو نطول الصرحة زنا جرزي بدعمك تنقال لكن مالتيو تأيو ندحرو زعد زي ولا دا أي تقتل مبر نخنا ندحر سو ميتو سطو ترخيكا ويك عاد حيسكا يخزي سو ديو مالتي خامزوي تخويني قليل كدنجس تقردم كتحوزت خليها جيناوزي ايد ليكني بتلي اعراب مالتي اعراب توديوم نابوليس كنكدو ولا زلك ندحر سب زي الله بتلي ارغتت سرحنا صاون تقولعو تحزا قولعنا عبيت حماق سلو زخونه مالتيو بنخونه قطام خور يخولو بنخونه قطام خونه غير قطموم يخيل برقص زغاوي ريح حقزنا تطنقي كاي طنقي زغاوي ريح حقزنا زغاوي ريح حلونا العنبر تطنقي كا تطنقينا هوننا ننبر لا بناي زغاوي فقدنا ننبر لا لاجين مسو دمو بطنقا مسلو وقد اقداس يلين حسبنا حدا سب ندحرو ديو خوينو بጭራሽ بيدكم كتحزايلكني ولا سخاتنا يتقتلوا كزن هون ندحرو ديو اسي تقاديم كا خاتحزو عدنا خزهم ايو تقاديم كا تخوين قليلكا كتلعل قلي خات فتنا ايد ليكني او زعد زي نا بوليس كندولا سب ندحر زي لكا تشعنت ثلاثه جيز تشعنت كندولا نا بوليس ندول قطا يريوم يتلكوشن يريوم بعلتم يمصخنا ناو لخاي بوتا بعلتم يمصخنا ብቻ ስኻ ምሕባር ብቻ ከምዚ ከም ደነለስኒዮ ንወደቀ ሰብኒዮ ቃጢፍኩም ምዒልካ ተነገርካዮም በቃ ናፍታን ለኻዮ ቦታ ቀጢሎም ይመጽኻ كم أيخن تجورا ده أمبر كتحزايا بالكني بفتصم تأمر مالتيو ندعي زيرو بتعامي خابين حنتم حريتي قد مخازي بتعامي شرنات هاتني رسمي هنا تكون تسفاي جبر قد مخازي من تأو سعودي مسيعة نخوانا ود عم أديو أو جزاني رخلتي أم بتشاني رما جزا مالتيو سجزا بتعامي يقفي حلاته أفتحتي إني رسو كذا نخوانا تقلبيت اللي هم مصيوبه تأودي مصيوبه زيرو كذا نعاتي وانا بجزا تتقلب حيزون أو جزاتيو جين تودت هاي كويس أنح تود عمّا ولا دا أسوي فلت أمبر هم زم ودن جرس هذا من دون منام شدش من شدشتي لساتهم كويس أنح وش شيء أنا ملخم على تيو ود هم تاتني أوضها من بل زمنا شيء أو أنت جالس بحاله جرس هذا من دون منام زبحاله سات بحصيرو ساتهم كويس أنح زودي كذي نتودي خاطر دولي أنت تقلب حيزون مسألة خاطر دولي مالتيو سوا انجدي ود مالتيو كاويت نايت ايغير وس دمو بحيزون روعي وقاتي نمانيا عراب انتني ولمي عامي ولمي بزح تصورنت ايكون مخناتم منم يا غزا خفيهم نعلو يولعو يساتي يدقسو منم حيل تصورنت سي ولمي بنخان نغا روعي مويتو مالتيو مسمته هادي مي وصيو هادي مسوصات اول على صراحتنيا ني رافت غدا تحلف ريات نتودي انت سواي مس رؤيته ياو انت تخوين قلت تدنقصيها مجمرا يتحزن تدنقصيها دنقيصا خيدا العلاته تخوين قليلا اويلا سمصيو فلايس مصيو مسيلونغا مالتيو اساقي بيلونغا ساقي بيلونغا تحت مريت يوم اسيرونغا نيرو تحت مريت مقابر ولا اما مقابرات اسيرا نيرا كاويت ناي زغاير فقارجين انا قرمنا للنجر كام دحرناغا خصيف كم دحرنا خصيتو زرجر تنقاتل تسايني بقى ذا كله سبت تحيزو تسايني اندعي بخامي مخانه يترخبنا غزع صور يلو مالتيو سعداون ايكونن نسردي منامي يمسلني كاويت ناي ذا كله سقي حليفان هليته ونا ጫማለ እዋ ናውቅዋ በዚህ ቃታል ትገርም ሓሲዮም ማለት ታዩ محاسيوم ساتهم كم زموس إن دك أساتمو بنوخان النجار نوعته يوم محاسيوم جو هم زموس إن دك طرح زان إني ريات ودي طرح زان إنيرو
خاطر سلنا حسوي طرح زان سلنا بقى مساء سل دقي سنر ام حسيون ون امبر ناو كاليس يحسوي قدماي ነገር مسو مدقاس بمحساب اوزي ወንጀል مسو ሰራሕተኛ ወይ ከዓ ምስ ብለይ ቃል ኪዳን ክድቅሰው ዝዓድዚ ወንጀል እዩ ኣብ ናይ ዓድና ይኾነን ቀዳማይ ነገር እሱ ካልኣይ ነገር ከዓ ሞይቱ ስለንፀንሖም ብጣዕሚ ኣካረምላ ማለት እዩ ብጣዕሚ ኣጋፊዖምጓ ብጣዕሚ ማለት እዩ ስቂ ኢላ ኣብ ትሕቲ መሬት መቃብረልዎ መብራህቲ ውሉ ገለ ውሉ ትሕቲ መሬት ንቀብሩኻ እንድሕር ብሰብ ወንጀል ተታሒዝካ ማለት እዩ እሳ እንግዲህ ምንም ንጎረቶ ነገር የብላይ ንፈልጦት ነገር የብላን ሒዛቶ እያ ግን ኢላ ሒዛቶ ብቻ ተኾይኑ ኢላ ከተቐንዕ ናይ ሰብእነት ስለዝስምዐካ ወዲቑ ሰብ ክትረክብ እናሃለካ ተኾይኑልካ ተልዕል ትኽእል ኢኻ ኣይ ተሓዛይና ሽዑቱ ከዓ ኣጋይሻ ስለ ዝነበረት በተለይ ኣጋይሽ ኣሕዋተይ ማለት እዩ ኣጋይሽ ኣብዚ ዓዲ እዚ ኣጋይሽ ንመፃኽን እዙይ ክትጠንቀቐሉ ኣለክን በሃሊት እየና ታይም ገይሮም ዋ ከም ድሕርና ጋዲ ከም በቃ 3 መዓልቲ 2 መዓልቲ ቃርያን ሃልየ ንኽስየፍ ትወዲ ባዕሉ እንዲ ናይ እግዚአብሔር ሓይሊ ኢለ ኣነ ናይ እግዚአብሔር ሓይሊ እዩ ኩላትክን ሰሚዕና ኣትኮና ተስፋ ይገብራ ማሕሪት ቅድመ ከዝና ተናገረት ነይራ ከምዚ ኣጋጢምኒ ላው ቲክቶክ ሞፂኡ ኣነ ይቃቲለ ኢሉ ባዕሉ እዩ እምበር ፖላይስ ኢኖም ወዮም ብዛ ኩላይ ሰብ ሒዞም እዮም ብዛ ኩላይ ሰብ ተጠርጣሪ ኢኖ ዘው ሰባት ሒዞም እዮም ግን በቃ ናእዮም እሳስ ስለንሓዘቶ ብኢዳ መጀመርያ ሞይቱ ናሃለየ እሳ መጀመርያ ስለንዝኸረቶ ንኣ ብቻ ሒዞም ቤት እንተኻሊእ ሰብ ተጠርጣሪ ገይሮም ሒዞምጎ ነይሮም ግን ቃትልኪ ኢሎም ርግፀኛ ንገርዋ ግን እንታጓል ነይሩ ዜሮ ግን ያው ጸሎት ናይ ወለዳ እውን እግዚአብሔር እውን ስለዝሕልየና ይመስለኒ ስደት እዚ ዙቃት ዝነቃተለ ሞፂኡ ኣብ መጨረሹ ኢድሂው ባዕሉ ማለት እዩ እሳ ነፃ ወፂኣ እና ከምዚ ስለ ዘሎ እንድሕር ንኾነ ነገር ከምዚ ከጋጥመክ እንሃለየ ወይ ቆልዓ ወዲቕክን ወይ ዓብይ ሰብ ወዲቕክን በተለይ ዓበይቲ ኣነ ዓበይቲ ብጣዕሚ እየ ንፈርሕ ዓበይቲ ብጣዕሚ መፍርሒ ትሻዓንተ ሰብ ነይብሎም እኒኦ ዓበይቲ ከዚ ሰራሕተኛ ብቻ ንሓርጉ ሰራሕተኛ ብቻ ምስኣቶም ትነብር እሞም ንኣቶም ናላዕሊ ትነብር ዓበይቲ እኒኦ ሓደ ማለት እዩ ኣብኡ ዝሰርሓ ኣሕዋተይ ትሻዓንተ ሰለስተ ግዜ ትሻዓንተ ኢልክን ትድውላ ከምዚ ሰብ ነወደቐኒ ኢልክን ትናገራ ተየላዓልክን ማለት ተይነኽኣኽን ኣይነካ እየ ውዛ ዓዲ እዚ በጭራሽ ማለት ከም ናይ ዓድና ኣይኮነን ዓድና ሰብ ወዲኡ ትረኺብካዮ ተልዕለ ትኽእል ኢኻ ናይ ዓድና ሕጊ ከዓ ይሓሽ እዩ ካልኣይ ነገር ከዓ እንታይ እኽለክ እንደልየ ኣብዚ ዓዲ እዚ ግድን ቃቲልካ ክትቅተል ይኾነን እንድሕር ኢጋማ ጠንካራ ኢጋማ እንድሕር ኒአካ ኮይኑ ሰብ እንድሕር ኒአካ ኮይኑ ንከታተልካ ሕግኻ ንከታተልልካ ደፋር ሰብ የድልየካ እዩ ኣብዚ ዓዲ እዚ ብከምኡ እውን ብሂወትካ ክትርፍ ተስፋ ኣለካ ማለት እዩ እምበር እንድሕር ሰብ ዘይብልካ እንድሕር ዝከታተለካ ዘይብልካ خلاص ሞይትካ ኒአኻ ብሓንቲ መሓሪት ለውናይ ቅድሚ ከዚ ምን ጀሚላ ዲያ ገለ ትበሃል ሰብኣይ ቃቲላ ከምዚ ክዕምፃ ዲ ገለ ኢሉ ብንኾነ ነገር ወይዓታ ወዲቑ ሞይቱ ማለት እዩ ምስ ሞተ ተኣሲራ ክንደይ ዓመት ተኣሲራ ብዙሕ ዓመት ብቻ ተኣሲራ ግን 2 ሚልዮን ክፈል ብርያ ድሞ ዞም መዋት ቤተሰብ ማለት እዩ ከምኡ እውን ኣድቫንቸት ኒአካ እዩ 2 ሚልዮን ዞም ዜሮ ዞምና መዋት ቤተሰብ እንትን ይብል እዮም ከምዚ መማረፂ ይባሃው እዮም ይቃተልልካ ዶ ዋላስ ብሳንቲም ካሕሳ ትባሃው እዮም ንባሃልና ክልተ መማረፂ ይባሃው እዮም እንቶም ናይ መያት ቤተሰብ ማለት ይስየፍ ተይሎም ይስየፍ እንድሕር ሳንቲም እንደልል ተይሎም ሳንቲም ይባሃው ማለት እዩ ናታታ እዮም ኢሎም ጓ ሳንቲም ክፈልና 2 ሚልዮን ሪያድ እዮም ኢሎም ጓ ቅድሚ ከዝና ተዋፅኦ ነይሩ እዩ እሱ እውን ኣብ ሶሻል ሚድያ ሰሚዕዮ እናተዋፅኦ ነይሩ ግን ኣብዚ ከዚ ደረጃ ኣምታይ ከምንላ ብዙሕ መበሊ ሃዊ በስ ግን ሳንቲም ተዋፂላ ኣሎ እና ከምዚ ዓይነት ነገራት እዩ ሕጊ ብጣዕሚ እዩ ክሩር እንድሕር ሰብ ዘይልካ ኮይኑ ከዓ ክትቀርልካ ሰብ ተሊካ እሱካ ሰብ ተሊካ ከምዚ ጠንካራ ሰብ ኢጋማ ዘለካ ከይዱ ዝሕግካ ዝከታተል ከይዱ ወረቀትካ ዝከታተል ከይዱ በቃ ኩሉ ነገርካ ዝከታተል ናተይዱ ስርሑ ዝሓዘ ዘይኮይኑ እንድሕር ሰብ ዘይብልካ ኣብዚ ዓዲ እዚ ከምኡ ዓይነት ነገር ተጋጢምካ በቃ ኮይንካ ሞይትካ ኒኢኻ ቃሪኻ ኒኢኻ ማለት እዩ ካልኣይ ነገር ሳልሳይ ነገር ከዓ እንታይ ይኽለኩም ደሊ ኣወዳት ኣሕዋተይ ኣወዳት በተለይ ኣወዳት ኣብዚ ዓዲ እዚ ኣኮም ዓይነት ነገር ዝርከቡ ኣወዳት እዮም ኣብዚ ሓሽሽ ኣረቂ ምናምን ዝሰርሑ ለውናይ ብተደጋጋሚ እስሬት ተኣትዮም ሕጊ ብቃልጢፎ ይሰዶም ብቃሊሉ ይሰዶም ብተደጋጋሚ እንድሕር 10 ስለ ዝወቕዑ ክወፅኡ እናሃለዉ ክኣትዉ እናሃለዉ 10 ስለ ዝወቕዑ ኣብኡ ስለ ዝፀንሖም ክንደይ ግዜ እስሬት ከም ዝኣትዉ ክንደይ ግዜ ወንጀል ከም ዝሰርሑ ኣብኡ ስለ ዝፀንሖም ብቃሊሉ ይሰድዎም ኢና ኣሕዋተይ ክትጥንቀቑ ባህሊ ትሕት ዝበለ ስራሕ ወይ ከዓ እንትን በቃ ናብ ወንጀል ዘይምርሕካ ስራሕ ምስራሕ ኣብዚ ዓዲ እዚ እንታይ ባህሊ በርግፅ ኣብዚ ዓዲ እዚ ብጣዕሚ እዩ መሰልቸዊ ስራሕ እዩ ሞያ ክሰርሕ ባጊዕ ክሰርሕ ኣጣሊ ክሰርሕ ዓድና ናይ ገዲፋዮ ንመፅኻ ኣብዚ ክፀንሕካ ናሃለ ይስልችወካ እዩ ናመራሮም ሚሳቶም ናፍቱ ካሊእ ነገር ዝኸለውና እንድዒ ኣብዚ ዓዲ ማትና ዜሮ ከምዚ ዓይነት ከጋጥመካ ንሃለ ካሊእ ሓሲብካ ትመፅእ ከምዚ ከጋጥመካ ንሃለ ሞት ከጋጥመካ ንሃለ ወይ ከዓ እስሬት ብተደጋግማ ክትእሰር ንሃለካ ብጣዕሚ ሞራልካ ለውናይ ትንቃእ ስለዝኮንካ ብዝተኸኣለኩም መጠን ኣብ ኖርማል ስራሕ ክሰርሑ ብትሕትና ይላወኩም
بسترفة سلام كونوا سبسكرايب لايك شير يترسعوا لما عم تزي أخولي مزيان تتنقى أخلك لحواتي بتلي عد عرض نسرح دكتور نسيو مالتي أغايش كينكا هم يعني خلقات أمثل الزخيل نتنقى بعويين إزغايري حق زنا إزغايري حلونا نقول النقر نحما نقرات كاو زوري أنا اللو إزغايري يرحقلنا باي باي مساخ زنوركم هاي حفظكم تشاو